السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میں امید کرینداں کہ سبھے سڄݨ خیر و عافیت دے نال ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ دوستو، ڳالھ ایویں تہاکوں میں ݙساندا پیاں کہ جیویں تھمب نیل کنے تساں ݙٹھے جو بھئی میݙا کوئی رشتہ دار کینی۔ اوندا کیا مقصد ہے؟ آکھݨ دا مقصد اے ہے کہ اساں جیڑھے یوٹیوبر ہیسے یا کوئی وی دوست ہیسے، مقصد ہے کوئی دوست ہوندے، اوندے کٹھے ویڈیو بݨیندے سے، اساں ویڈیو دے وچ اے آہدے سے چا یار اے ساݙا بھرا ہے، اے ساݙا دوست ہے۔ لیکن اوہے جیڑھے دوست ہوندن، اوہے جیڑھے بھرا ہوندن، ولا ناجائز یعنی کہ ونڄ کے فائدہ چیندن، او ولا الٹا ساݙے اتے مقصد ہے او بھائی بندی والا جیڑھا تھپا ہوندے لا ݙیندن۔ حالانکہ اساں ویسے سارے اپݨا بھائی بھائی ہیسے، بھرا ہیسے، یوٹیوبر ہن کیا، جتنا وی اساں مسلمان ہیسے، سارے اساں آپت دے وچ بھائی بھائی ہیسے۔ لیکن ڳالھ ایویں وے نا، میں ݙو چار ویڈیو دے وچ ایویں ہک ݙو دوست ہن، انہاں کوں میں آکھیا یار اے بھائی ہن، ایویں سمجھ انہاں دی فل سپورٹ کرو، اے ایویں سمجھ میں ہاں۔ تے ولا کجھ بندے ہن نا، انہیں ایہو جہاں ولا کہیں بندے مقصد ہے کوئی ایہو جہاں سسٹم تھی ویندے، ویور ہوندن یا ݙیکھݨ والے ناظرین ہوندن، او حقیقت چا سمجھدن بھئی واقعی انہیں اے غفار دے بھائی ہن یا بھرا ہن یا قریبی ہن۔ یار جیڑھا بندہ آوے نا ویڈیو بݨواوݨ، میݙے کٹھے ویڈیو بݨیندے، میں اوکوں ایویں سمجھداں کہ او میݙا بھرا ہے، او میݙا ایویں سمجھداں او کہ میݙا دوست ہے، میݙا او کہ رشتہ دار، بلی رشتہ دار ہے، دوست ہے، بھرا ہے، بندہ آکھ چھڑیندے۔ تے ولا میں تہاکوں اے آکھݨ چاہساں کہ جیڑھی اے یوٹیوب دی فیلڈ ہے یا جیڑھے دوست ہوندن، انہیں کوں اساں ایویں ہی آکھݨا پوندے، یار ساݙے دوست ہن، بھرا ہن، جیڑھا ٹر کے آندے یار انہیں دی عزت تاں رکھݨی پو ویندی ہے نا۔ انہیں دی عزت، حوصلہ افزائی ساݙا حق بݨدے۔ لیکن جیڑھے ݙیکھݨ والے ویور ہوندن، او یقین وی کر گھندن، شودے ہوندن کوئی ایہو جہاں دماغ دے، جیڑھا او واقعی سمجھدن کہ بھئی واقعی انہاں دا رشتہ دار ہن یا بھرا ہن۔ میں ایں چیز دے متعلق تہاکوں آکھݨ چاہساں کہ میݙا یوٹیوبر کوئی رشتہ دار کینی، کوئی سسٹم کینی۔ ہاں، ٹک ٹاک چلائی پئے ہوسن، لیکن جیڑھا یوٹیوبر میݙا کوئی رشتہ دار کینی، کوئی وی کینی، اے تہاکوں میں ݙسیندا پیاں، ٹھیک ہے نا؟ تو کافی دوست سمجھی ودے ہن بھئی جنہیں دا کٹھا تیں ویڈیو بݨائن، او تیݙا رشتہ دار ہے یا دوست ہے۔ دوست ہن پئے، سارے دوست ہن، لیکن رشتہ دار یا بھرا والی ڳالھ، نہ میݙا کوئی بھرا یوٹیوبر ہے تے نہ میݙا کوئی رشتہ دار یوٹیوبر ہے۔ صرف میں ہی ہاں اپݨی فیملی they وچ۔ تے بقایا لوگ فیملی والے ایں چیز کوں کوئی پسند کریندن، کوئی نہیں کریندے۔ تے او بہرحال ساݙا اپݨا ذاتی مسئلہ تھی ڳیا۔ بقایا میں سارے دوستیں کوں ایہو کجھ آکھݨ چاہساں کہ تساں جیندے کٹھے وی ویڈیو بݨاؤ، جون وی آون، اوکوں دوست آکھ سڳدو تے رشتہ دار بھائی نوے آکھ سڳدے، کیونکہ ولا کجھ ایہو جہاں مسئلے مسائل ہوندن نا، جیڑھے لوگ رابطہ کرݨ چاہندن، انہیں نال رابطہ کریندن، او ولا انہیں کوں، جنہیں کوں اساں رشتہ دار دوست آکھی کھڑوں، او ولا انہیں کوں غلط گائیڈ کریندن، انہیں کوں غلط گائیڈ کر کے او سارا بیک گراؤنڈ خراب تھی ویندے اوندی وجہ کنے۔ پرلا بندہ سمجھدے بھئی واقعی غفار تے ویڈیو دے وچ آ ڳئے، میݙا رشتہ دار ہے، میݙا قریبی، قریبی یعنی کہ دوست ہے، قریبی تعلق دار ہے۔ بھئی قریبی دوست ہے یا قریبی رشتہ دار ہے تاں اوندے کنے ساری انفارمیشن جیڑھی ملدی پئی ساکوں بلی حقیقت ہے، لیکن او حقیقت کائنی ݙیندے پئے ہوندے۔ تے میں ہیں سانگے میں کہیا اڄ ویڈیو بݨا چھوڑاں دوستاں دے نال۔ تے سردیاں ویسے تے ویڈیو کوئی بݨدی نہیں پیا، نہ نکل سڳدوں نہ کشے۔ اڄ تقریباً 12، 1 وڄے دھپ نکھتی ہے تے موسم فٹ رہ ڳئے، کجھ 12، 1 وڄے دے بعد ہݨ وی دھپ ہے تے بقایا نظام سیٹ ہے۔ تے تساں وی ایویں کیتا کرو کہ ایں یقین نہ کر گھدا کرو ݙیکھݨ والے بندے کہ واقعی بھئی ایندا رشتہ دار ہوسی۔ اساں تاں یوٹیوب دی اوندے نال آکھ چھڑیندے سے۔ او ہک میݙا دوست ہے، او کہیں بندے ایویں ڳالھ سݨائی ہے، اوندے مقصد ہے پریشان تھی کنے ݙکھ دی ڳالھ سݨائی سی تے اپݨے دل دا حال پیا ݙیندے ݙکھیں دا۔ تے اڳوں اوں جیڑھے کوں حال ݙیندا پئے او کھل پئے۔ اوں ولا ݙوجھے بندے آکھے، یار توں کھل کھل، کوئی مسئلہ کینی، بھئی میں ہک تیکوں اپݨے ݙکھیں دا حال ݙیندا پیاں، اپݨے دل دا حال ݙیندا پیاں، توں ولا اڳوں کھلدا پئیں۔ اوں ولا کیا جواب ݙتے؟ اوں آکھیا، میں ہاں چٻل بندہ، میں ݙکھ تے کھلداں، خوشی تے کھلداں، میݙی کھل دے اتے۔ اوں آکھیا، توں ایہا نہ کر۔ تے بقایا دوستو، چس اچ ہوسو، فٹ ہوسو، طبیعت مزاج فٹ ہن۔ الحمدللہ اساں ٹھیک ٹھاک ہیسے، خیر و عافیت ہے، بالکل زبردست ہیسے۔ بس ایہے پاکستان دے وچ سردیاں تے ہن زور دیاں، لیکن دبئی دے وچ اڄ ݙسیندے پئن بارش تھئی ہے، چنڳی بارش تھئی ہے۔ میکوں بھائی ویڈیو سینڈ کیتی پیا، میں ݙٹھی ہے۔ تے ٻیا ہک دوست ہے، او وی رابطہ کیتی پیا بھئی دبئی دے وچ بارش تھئی ہے۔ تے پاکستان دے وچ بارشاں دا کوئی ایہو جہاں سلسلہ کائنی، لیکن دھند تے اے جیڑھی ہے، اے آخری دھند ہے۔ خدا اللہ پاک رحمت کرے، کیونکہ انسان تے انسان، انہی دھند دے نال جانوراں دے وی ایہو تھیندا پئے۔ کیونکہ اگر جیلے دھند ہوسی تاں جانوراں دا چارے واسطے، انہاں دے گھاہ واسطے ٻہوں مشکل تھی ویندی ہے، کیونکہ انہاں دا گھاہ وی ڳولݨا پو ویندے۔ انہاں کوں سارے علاقے دے وچ تاں چردن، پہاڑ دے وچ چھوڑ ݙیندن، گھاہ کنے زیادہ پہاڑاں دے وچ چردن۔ جیلے دھند ہووے یا سردی ہووے، او ولا مال شودے نہیں چر سڳدے، ٻہوں اوکھے تھیندن۔ تے ہیں سانگے جیڑھیاں کوہیڑاں ہن، دھند ہن، زیادہ ہن۔ اللہ پاک رحمت کرے انساناں دے نال نال جانوراں دے وی تے رحمت کرے، پرندے تے جتنا مخلوقات وی ہے، انہیں دھندیں سردیاں دے وچ ساری اللہ تعالیٰ دی مخلوقات ڈسٹرب تھیندی ہے، کیونکہ ہر چیز کوں انسان جیڑھا ہے نا، انسان ٻہوں طاقتور ہے۔ انسان اپݨی خوراک، اپݨا لباس، اپݨا سسٹم پورا کر گھندے۔ جیڑھے جانور شودے ہوندن یا پرندے ہوندن، او تاں ول پچھیں تہاکوں پتہ ہے، ایہ جیڑھی سردی دے وچ ہݨ پرندے جیڑھے درختیں دے اتے ٻاہندے ہوسن، اللہ تعالیٰ ہی انہاں دی حفاظت کرن، انہاں کوں بچائی پائے۔ تے بقایا دوستو، بڑی مہربانی، شکریہ۔ اڄ دی ویڈیو ساݙی تہاکوں پسند آئی ہوسی، پسند آوے تاں یوٹیوب چینل کوں پہلے وانگر نہ سبسکرائب کرو، ویڈیو کوں واچ کریسو، کمنٹ زیادہ کنے زیادہ کریسو۔ شکریہ۔